ہن، شاعر ہن، کوی ہن۔ انہاں دی رچنا سݨے بنا اے کاریکرم دا پورا تھیوݨا اسمبھو جیہا لڳدے۔ ساݙے واسطے بڑی اوکھی ڳالھ ہوسی اس توں بغیر ونڄݨا۔ میں ہک غزل تہاݙے حوالے کرینداں کہ دیس دے ݙو ٹکڑے تھئے، ہک درد ہے۔ پتہ نہیں او خوشی بݨاوݨ دا موقع ہئی یا گھر اجڑنے ہن۔ او کیا منوستھتی رہی ہوسی، اس نوں غزل دے حوالے تہاݙی شان اچ۔ ارشاد، ارشاد۔ ݙیکھدے ݙیکھدے جڳ فنا تھی ڳیا۔ ݙیکھدے ݙیکھدے جڳ فنا تھی ڳیا۔ ملک آزاد تے گھر ٻیا تھی ڳیا۔ یہ ہنس جی، یہ رانا صاحب ٻچے رہے ہوندے جیڑھے ویلے دیش آزاد تھیا۔ انہاں نوں ݙو خبراں ملیاں ہوسن کہ پتر آپ آزاد تھی ڳئے ہیں۔ پر کسے بزرگ نے آکھا ہوسی، پر پتر اپݨے گھر برباد تھی ڳئے۔ بے شک، بے شک۔ پر اس قوم نے، میں کہنا، میں ساریاں قوماں نوں سلام کرینداں جنہاں نے جنگ آزادی وچ اپݨی قربانی ݙتی، پر بڑے گرو نال میں اے ڳالھ آکھینداں، اس قوم نے اپݨی قربانی دی گنتی وی اڄ تک نہیں کیتی کہ کتنے لوگاں نے اپݨے ٻالاں نوں ٹرین توں چا کے سٹ ݙتا کہ شاید اے ٻال ٹرین توں سٹݨ نال تاں شاید بچ ونڄے، کتھے میں اینوں نال چا ونڄاں تاں کوئی کپ سٹیسی نہ۔ او درد میں آکھݨ دی کوشش کیتی ہے۔ ݙیکھدے ݙیکھدے جڳ فنا تھی ڳیا، ملک آزاد تے گھر ٻیا تھی ڳیا۔ ݙیکھدے ݙیکھدے جڳ فنا تھی ڳیا۔ اور پھر اے بزرگ روز سوچدے ہوسن دیش آزاد ہوسی۔ جوڑدے جوڑدے مٹ مرے ملک تے، جوڑدے جوڑدے مٹ مرے ملک کوں، پر وطن ݙیکھ الٹا گھٹا تھی ڳیا، پر وطن ݙیکھ الٹا گھٹا تھی ڳیا۔ ݙیکھدے ݙیکھدے۔ اور پھر درد صرف اپݨا نہیں، کجھ لوگ، پیارے لوگ اتھوں ہی اجڑ کے پرلے پاسے ڳئے ہن۔ اساں وی اتھوں اجڑ کے ڳئے سے۔ غور کرنا، لوگ اجڑے ٻہوں، ݙو وطن تھی ڳئے۔ اچھا، واہ واہ۔ لوگ اجڑے ٻہوں، ݙو وطن تھی ڳئے۔ آدمی آدمی توں خفا تھی ڳیا۔ آدمی آدمی توں خفا تھی ڳیا۔ ݙیکھدے ݙیکھدے جڳ فنا تھی ڳیا۔ اور پھر انہاں نوں جیڑھے اتھوں اجڑ ڳئے، لو تساں وی اجڑ کے پرے تھی ڳئے۔ واہ، واہ۔ اس پاسوں انہاں دے وی گھر اجڑے ہن۔ شاید سرحداں دی لکیراں دا فقیر نہیں ہوندا، صرف جذباتاں نوں ݙسدا ہے۔ لو تساں وی اجڑ کے پرے تھی ڳئے، ݙیکھ ملتان ساݙا وداع تھی ڳیا، ݙیکھ ملتان ساݙا وداع تھی ڳیا۔ اے ہندوستان، اے پاکستان، اے بنگلہ دیش، اے افغانستان، اے سیاسی لکیراں ہن۔ آدمیت دی لکیراں کہیں؟ کنہیں کھچی ہئی پہلے زمین تے لکیر کہ اے فلاں دیش ہے؟ آدمی نوں، آخری شعر، آدمی نوں سیاست سزا ݙے ڳئی۔ آدمی نوں سیاست سزا ݙے ڳئی۔ ݙیکھ سپنا مندا ہوا تھی ڳیا۔ ݙیکھ سپنا مندا ہوا تھی ڳیا۔ ݙیکھدے ݙیکھدے جڳ فنا تھی ڳیا۔ ملک آزاد تے گھر وی بہت بہت شکریہ، مہربانی۔